رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری خطی لال اے، ساری خطی لال اے۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی، لک لک فون تے ڳالھیں جو کریندا ہئی، اڄ اوہو عاشق نشتر ہسپتال اے، ساری خطی لال اے۔ واہ۔ انج نہ ٻولیں تیݙی مرضی ہے، میݙا سڄݨ قصور تاں کائنی۔ اوراں سد قاصد ڳلھا منہ تے کر، کوئی او وی دور تاں کائنی۔ بہت اچھے، واہ۔ اور جیویں توں پیا سنگت چھڑیندا ہیں، ہاں ہاں۔ ایویں دستور تاں کائنی۔ جیندے مگر منیر کوں چھوڑ ڳیا ہیں، کوئی او وی حور تاں کائنی۔ ہائے، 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 واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اے عرش والے، توں تاں 70 حوراں دی ڳالھ کریندا ہیں۔ ہاں۔ فرش دی ہکا تریمت لکھ کے کڈھائی۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ کچا کوٹھا ہئی میݙا، میں ہݨ بݨایا ہے بلاکاں والا۔ ہاں۔ تساں مولوی میکوں نکاح والا سمجھے، میں ہاں مولوی طلاقاں والا۔ ٹھیک ہے۔ دل دی دھر دھمال نہ رسے۔ ہاں ہاں۔ کہیں دا نکڑا ٻال نہ رسے۔ ہاں ہاں۔ رس پووے اے دنیا ساری، کہیں دی لوگو ذال ذال نہ رسے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا جی، اساں ڳالھ مہاڑ دا سلسلہ ہک شروع کیتا ہویا ہے اور موجودہ دور دے جیڑھے وݙے ادیب ہن، وݙے شاعر ہن، کوشش کریندے پیوں کہ انہاں کوں جیڑھا مدعو کروں تے تہاݙے نال متعارف وی کروں اور تساں انہاں دی خوبصورت شاعری توں، خوبصورت ڳالھیں توں محظوظ وی تھیوو۔ تے اڄ دے ساݙے پروگرام دے مہمان ہن سئیں پرویز منیر سئیں، جنہاں دا تعلق جیڑھا ہے لیہ توں ہے۔ تے اے ٻہوں کمال دے شاعر وی ہن، نظم وی لکھدن، غزل وی لکھدن، ݙوہڑا وی لکھدن۔ اور سب توں سوہݨی ڳالھ اے ہے کہ سرائیکی دے وچ جیڑھا ہے او فنون لطیفہ اور مزاح کوں جیڑھا انہاں نے ݙاڈھا ورتیے۔ تے انشاءاللہ تساں کوں سݨ تے جیڑھا ہے چس امسے، تساں محظوظ تھیسو۔ تے تہاݙی ملاقات کرویندے ہیں سئیں پرویز منیر سئیں ہوݨی۔ وعلیکم السلام سئیں، پروفیسر حفیظ صاحب ہوݨاں۔ ٻیا شکریہ، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ سئیں، اساں تساں کوں خوش آمدید آکھدوں۔ تے تساں سݨاؤ، علاقہ ٹھیک ہے، حال حوال سب خیر دا ہے؟ جی بالکل، علاقہ ٹھیک ہے سئیں۔ ساݙے استاد محترم، بلکہ میݙے عزیز ہن، میݙے کزن ہن، مرحوم، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمائے۔ آمین۔ منشی منظور صاحب ہوݨاں۔ اچھا جی۔ منشی منظور صاحب ہوݨاں کیونکہ گیت نگار ہن اور ساݙے پاکستان دے ٻہوں وݙے گیت نگار ہن۔ انہاں 1989 دے وچ اے انہاں کوں میں ݙیکھ ݙیکھ کے جی۔ تاں انہاں ساݙی بزم بہار بستی قاضی کروڑ دی بنیاد رکھی۔ اچھا جی۔ ڈاکٹر اشو لال سئیں ہوݨاں ایں ٹائم we زندہ ہن پئے، تا حیات ہن۔ اللہ انہاں کوں صحت ݙیوے۔ انہاں دے دست مبارک نال اساں ادبی میزبان بݨ ڳیوسے۔ واہ سئیں واہ۔ جوں ادبی میزبان بݨ ڳیوسے، ولا شعراء کرام کوں اساں سݙݨا شروع کیتا۔ ٹھیک ہے۔ بس او جیویں آہدے نا، خربوزہ خربوزے کوں ݙیکھ کے رنگ پکڑدے۔ کیا بات ہے۔ ساکوں شاعری دا شوق تھی ڳیا۔ جی ہاں۔ بس اکثر راہندے لاہور ہاسے۔ جی۔ تاں اتھاں ولا شعراء کرام دا لالے عطاء اللہ عیسیٰ خیلی دے صاحب دفتر دے وچ ٻاہوݨا اٹھݨا، اتھاں وی وݙے وݙے شعراء کرام تشریف گھن آندے ہن۔ ملک سونا خان بیوس، آڈھا خان، اچھا جی۔ مجبور عیسیٰ خیلوی، مظہر نیازی صاحب ہوݨاں، منشی منظور صاحب ہوݨاں، تاں صابر عطا صاحب ہوݨاں، اتھاں لاہور آوے نا، تنویر شیخ صاحب ہوݨاں، افضل عاجز صاحب ہوݨاں۔ تو ماحول دا ہک علاقے دا ماحول میکوں ملا کھڑا ہے۔ لاہور ونڄاں تاں او ماحول مل ویندا ہے۔ واہ۔ تاں او ایں طریقے دے نال میں سنجیدہ شاعری شروع کر چھوڑی۔ جی۔ تاں گیت لکھݨا، ݙوہڑے لکھݨا، بے شمار گلوکاراں کول، احمد نواز چھینا تھی ڳیا، جی جی۔ لالا عطاء اللہ عیسیٰ خیلوی خود تھی ڳئے۔ جی جی۔ اس توں علاوہ اعجاز راہی صاحب تھی ڳئے، تسلیم شہزادی، کوثر جاپانی اور بے شمار گلوکار، انہاں کوں اساں مثال ہے کہ گیت ݙیوݨے، ݙوہڑے ݙیوݨے اور انہاں مثال ہے کہ ریکارڈنگ دا حصہ بݨاوݨا۔ ماشاءاللہ۔ کیسٹ دا دور ہوندا ہئی۔ جی جی۔ اساں وی چھوہر ہوندے ہاسے۔ جی جی۔ تقریباً اے سلسلہ چلدا آیا 15، 16 سال۔ ٹھیک ہے۔ ولا علاقے چ وت کوئی نہ کوئی آ کے مشاعرہ کرویندے ہاسے چا۔ اچھا۔ ادبی حلقیاں دے نال وت تعلق بݨ ویندا ہے۔ کیا بات ہے۔ 30 سال میں لاہور چ رہیا، 30 سال توں بعد ولا جس ویلے میں اپݨے علاقے چ واپس ول آیا۔ جی۔ باقاعدہ ہی میں ولا مسلسل ادبی پروگرام میزبان، ایز اے میزبان شروع کیتے۔ نال نال شاعری بݨدے رہے سے۔ کتاب ہی ہے میری تھل دی مونجھی ریت۔ ماشاءاللہ، تاں ماشاءاللہ۔ او 176 صفحے دی ہے۔ اے کݙوں چھپی ہے سئیں؟ اے 2003 دے وچ آئی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ نہ، کتاب میری ہݨ آئی ہے۔ 2022 دے وچ۔ اچھا۔ ہݨ 2022 چ آئی ہے تھل دی مونجھی ریت۔ واہ، اوندے وچ میری ساری سنجیدہ ہی کلام ہے اوندے وچ۔ ٹھیک ہے۔ جس ویلے میں مشاعریاں دے وچ باقاعدہ ونڄݨا شروع کر ݙتے۔ جی، جی۔ تاں میں او ݙٹھے بھئی سنجیدہ کلام تاں سارے شعر پڑھݨ والے۔ جی۔ لیکن ایسا کوئی شعر کائنی جیڑھا تے عوام دے چہرے تے مسکراہٹ گھن آوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے۔ واہ۔ ولا میں ݙاڑھی رکھوا گھدی۔ اچھا۔ ولا میری لینگویج باڈی جیڑھی ہے نا، او مزاح والے پاسے۔ ہاں۔ اللہ جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرماوے سلیمان گیلانی صاحب کوں، لاہور والے۔ جی، جی۔ انہاں نال ݙو ترے مشاعرے پڑھیوسے تے انہاں آکھا، مولوی صاحب ڳالھ ہے، جیڑھی تساں اے مزاح نظم پڑھ ڳئے وے نا، میں آہداں تساں مکمل مزاح دے پاسے آ ونڄو۔ واہ۔ تاں انہاں دا جیڑھا مشورہ ہے، او جی۔ میں اللہ تعالیٰ کامیاب کیتا ساکوں۔ جی، جی۔ تاں اڄ الحمدللہ کہ میں پاکستان دے تمام جتنے شہر ہن، کشمیر وی ہے، کراچی وی ہے، تاں سٹیج تے ویندے کھڑے سے اور اپݨا مزاح جیڑھا رنگ ہے، جیڑھے حال دا ہے، جیڑھے طریقے دا ہے، اور ایں مزاح شاعری دے وچ میں عمرہ وی کر آیا۔ کیا بات ہے۔ ہک میں نظم پڑھی ہے، او تہاکوں سݨویساں وی سہی۔ تاں میں عمرہ وی کر آیا اور میں جس ویلے اللہ دے گھر ڳیا تاں میں اللہ تعالیٰ کوں فرمایا، واہ میرا پروردگار، کتنے سالاں توں میں سکدا ہاں میں۔ ہاں، ہاں۔ تے اگر تیں میکوں سݙے تے کیڑھی چیز میں پڑھی ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، تاں اوں ہک نظم تے ہک دوست ساݙے کوں نظم پسند آئی ہے، ہاں۔ مزاحیہ نظم۔ تاں اس توں بعد انہاں میکوں عمرہ کرایا، میں کلھا عمرے تے ڳیا ودا ہاں میں۔ واہ، واہ۔ تاں اے خدا دا ہی اپݨا نظام ہے۔ لوگ جیڑھے آہدن بھئی ادب وچ یا شعراں دے وچ کجھ شے کائنی، جئیں بندے محبت رکھی ہے ادب دے نال، جی، جی۔ چاہے میزبانی دی رکھی ہے، چاہے او ادب جو وی لکھے کلام، اوں لکھے بے وزنا یا وزن والا، جی۔ اوکوں شوق ہے دلی، جی، تاں جی۔ انشاءاللہ میرا اے ڳالھ سݨ گھنسو، محبت رکھو، منافقت وچ نہ ہووے، تاں جی۔ تساں کامیاب ہیوے۔ کیا بات۔ شاعری ٻہوں وݙا رستہ ہے، اچھا رستہ ہیوے۔ واہ، واہ۔ اوکوں تساں اسلامی طریقے دی شاعری وی کر سڳدے وے۔ جی، جی۔ دین دی کر سڳدے وے، مذہب دی کر سڳدے وے، اصلاح دی کر سڳدے وے، مزاح دی کر سڳدے وے۔ اور الحمدللہ اساں ہر سٹیج تے ونڄ کے جی، جی۔ شاعری کریندے سے اڳلا ماحول ݙیکھ کے۔ ماشاءاللہ۔ اور تہاݙے جیہے دوستاں دا محبت ہے کہ تساں اڄ اساں تہاݙے علاقے چ ضلع رحیم یار خان آئے ٻیٹھے سے۔ صحیح۔ تہاݙی اے محبت ہے کہ تساں ساکوں اتنی صحیح، اے تہاݙی مہربانی ہے کہ تساں تشریف گھن آئے ہو۔ تے ٻہوں سوہݨا سفر سی انہاں دا، تساں سݨ گھدے کہ انہاں نے آغاز کیویں کیتے، ول پہلے انہاں نے سنجیدہ شاعری کیتی ہے، ول مزاح نگاری دی طرف آئن، ولا اوں دے بعد انہاں دا جیڑھا ہے نا، جیڑھی اللہ دی کرم نوازی تھی ہے، مزاح نگاری دے درمیان ہی انہاں دی کوئی نظم جیڑھی ہے کہیں دوست کوں پسند آئی ہے اور تحفے دے وچ انہاں کوں جیڑھا ہے عمرے تے بھیج ݙتا ڳیا۔ اچھا سئیں، تساں ماشاءاللہ سفر تاں تہاݙا ٻہوں لمبا ہے تے شاعری وی تہاݙی ماشاءاللہ سنجیدہ شاعری وی ݙاڈھی سوہݨی ہے، مزاحیہ وی ݙاڈھی سوہݨی ہے۔ تے تہاکوں اپݨے کلام وچوں جیڑھی تہاکوں سنجیدہ شاعری تے مزاحیہ شاعری جیڑھی تساں کوں آپ کوں پسند ہوسے، او اساں کوں جیڑھا نا عنایت فرمیسو، اساݙے دوست وی سݨ گھنسن۔ ہݨ تیݙی او دل نی رہ ڳئی۔ آہا۔ منہ تے ہݨ او کھل نی رہ ڳئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہݨ تیݙی او دل نی رہ ڳئی۔ واہ۔ منہ تے ہݨ او کھل نی رہ ڳئی۔ آہا۔ پیار دی ماڑی ایجھی اجڑی، ایرے دی کوئی سل نی رہ ڳئی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات۔ پیار دی ماڑی ایجھی اجڑی، ایرے دی کوئی سل نی رہ ڳئی۔ کیا بات ہے جی، کیا بات۔ اور حفیظ بھائی، اوندے پھپھڑݨ دی کیا میں امید رکھاں۔ آہا۔ منڈھ دے وچ ساول نی رہ ڳئی۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ۔ اور ایویں ہی میرے ٻئی ہک سنجیدہ کلام ہے۔ جی، جی۔ یار ساݙے یار وی کمال کیتی ودے ہن۔ ہاں، ہاں۔ دکھ تے لڑائیاں ساݙے نال کیتی ودے ہن۔ ہائے، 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 ہائے۔ ڈھولے ساکوں ہتھاں اتے ایویں نچوایا ہے، ڳوڑھی دا حشر جیویں ٻال کیتی۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے جی، کیا بات ہے، واہ، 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 واہ۔ سنڄے جیہے بازار اچ رونق اڄ ول ہے۔ آہا، آہا۔ سنڄے جیہے بازار اچ رونق اڄ ول ہے۔ کھلے ساݙے یار جو وال کیتی ودے ہن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اور جنہاں جنہاں کیتا عشق تے عشق اچ رلے ہن، چاٹاں نال خود منہ لال کیتی۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے۔ جنہاں کیتا عشق تے عشق اچ رلے ہن۔ ہاں ہاں۔ او چاٹاں نال خود منہ لال کیتی ودے ہن۔ کیا بات ہے۔ دوزخ دے پہلے درجے چ گھر انہاں دا ہووݨا ہے۔ اللہ، اللہ۔ جیڑھے ملاں سود کوں حلال کیتی ودے۔ اللہ، اللہ، اللہ۔ دوزخ دے پہلے درجے چ گھر انہاں دا ہووݨا ہے۔ ہاں ہاں۔ جیڑھے ملاں سود کوں حلال کیتی ودے ہن۔ اور جیڑھے جیڑھے حق دی ڳالھ اتے کھڑے ہن، اوہے بندے وݙا کمال کیتی ودے ہن۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٻہوں سوہݨی ڳالھ ہے سئیں، واہ واہ۔ اڄ پرویز تیݙا آخری ݙیہاڑا ہے، جیویں جو خدا نال ڳالھ کیتی ودے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ سئیں واہ، واہ سئیں۔ بے شمار میݙی کتاب دیاں سنجیدہ کلام ہن پیاں۔ کوئی ݙوہڑا سݨیسو سئیں؟ ہاں، میݙی جیڑھی مین جیڑھی ہے نا شہرت، او مزاح توں تھئی ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ تے اس توں بعد اے ہے کہ جی ہاں، ݙوہڑے بے شمار ہن سئیں۔ اساں کوئی ݙوہڑے، ہک ݙو ݙوہڑے سݨاؤ چا، ول تہاݙی اساں او مزاح نگاری دی طرف۔ کیا حال ݙیواں پرویز دا چن، کیڑھے حال اچ راہندے پئے ہیں۔ ہاں ہاں۔ انج ہجراں آݨ بیمار کیتا، کدی اٹھدے ڈھاندے پئے ہیں۔ واہ واہ۔ کہیں ٹھوکر لئی، کہیں طنز کیتا، ہر کہیں دیاں ساہندے پئے ہیں۔ کیا بات ہے۔ تیݙے شہر دے نکے ٻالاں توں اڄ پتھر کھاندے پئے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ میݙا مشہور زمانہ ݙوہڑا ہے، جیکوں شہزادے آصف ہک رنگ ݙتا ہے۔ جی جی۔ اُنج نہ ٻولیں تیݙی مرضی ہے، میݙا سڄݨ قصور تاں کائنی۔ آہا، آہا، واہ۔ رسے ہوئے ڈھولے کوں منیندے ودے ہیں۔ آہا۔ پھلاں جھیں جندڑی رولیندے ودے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھوٹا جیہاں قد ہے تے سوہݨا جیہاں یار ہے۔ آہا۔ پیروں راہݨے تلیاں سڑیندے ودے ہیں۔ بہت اچھے، بہت اچھے، واہ واہ۔ اُنج نہ ٻولیں تیݙی مرضی ہے، میݙا سڄݨ قصور تاں کائنی۔ آہا۔ اوراں سد قاصد ڳلھاں منہ تے کر، کوئی او وی دور تاں کائنی۔ بہت اچھے، واہ۔ اور جیویں توں پیا سنگت چھڑیندا ہیں، ہاں ہاں۔ ایویں دستور تاں کائنی۔ ہاں۔ جیندے مگر منیر کوں چھوڑ ڳیا ہے، کوئی او وی حور تاں کائنی۔ ہائے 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 ہائے، واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ تے کوئی مزاحیہ کلام عنایت فرمائے۔ مزاحیہ کلام ٻیا میݙا گیت ہے، احمد نواز چین، میکوں تھوڑا جیہاں یاد ہے، ریکارڈ کیتا ہے 8 نمبر والیاں وچ۔ جی جی۔ رسے ہوئے ڈھولے کوں منیندے ودے ہیں۔ ہاں ہاں۔ پھلاں جھیں جندڑی رولیندے ودے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھوٹا جیہاں قد ہے تے سوہݨا جیہاں یار ہے۔ ہاں ہاں۔ پیروں راہݨے تلیاں سڑیندے ودے ہیں۔ بہت اچھے، بہت اچھے، واہ سئیں واہ۔ واہ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رس ڳیا ڈھولا ہݨ ساتھوں نہ منیندا وے۔ ہاں ہاں۔ جیکوں ݙیکھ ݙیکھ پرویز ودا جیندا ہے۔ ہاں۔ لوکاں دیاں منتاں کریندے ودے ہیں۔ ہاں۔ رسے ہوئے ڈھولے کوں منیندے ودے۔ واہ واہ۔ اچھا جی، دوستو، انہاں دی خاص شہرت جیڑھی ہے نا، او تساں سݨ تے وی جیڑھا ہے نا ݙاڈھے خوش تھیسو، اور امید ہے کہ سارے انہاں دے ڈھیر سارے پیر بھائی وی نکل آمسن۔ تے اے خصوصی طور تے انہاں دی جیڑھی شاعری دے وچ، مزاح نگاری دے وچ خصوصی جیڑھا انہاں دا موضوع ہے نا، او ماشاءاللہ رن مریدی دے موضوع تے اے ݙاڈھا لکھدے وی ہن اور لوگ انہاں کوں ݙاڈھا انجوائے وی کریندے ہن۔ ایں حوالے نال سئیں تساں جیڑھا نا ساکوں کجھ اپݨا خاص کلام عنایت کریسو۔ اے عرش والے، توں تاں 70 حوراں دی ڳالھ کریندا ہیں۔ ہاں۔ فرش دی ہکا تریمت لکھ کے کڈھائی۔ واہ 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 واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کچا کوٹھا ہئی میݙا، میں ہݨ بݨایا ہے بلاکاں والا۔ ہاں۔ تساں مولوی میکوں نکاح والا سمجھے، میں ہاں مولوی طلاقاں والا۔ ٹھیک ہے۔ دل دی دھر دھمال نہ رسے۔ ہاں ہاں۔ کہیں دا نکڑا ٻال نہ رسے۔ ہاں ہاں۔ رس پووے اے دنیا ساری، کہیں دی لوگو ذال۔ ذال نہ رسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او جیڑھا شربت کہیں کوں فائدہ نہ ݙیوے، میں اوں بوتل دا ڄام ہاں۔ ہاں ہاں۔ میݙی چاہت وچ تساں آ ڳئے وے، میں ݙیندا ڈھیر سلام ہاں۔ کیا بات ہے۔ اور میں کہیں حاکم دا نوکر نہیں، بس رن اپݨی دا غلام ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور میں کہیں حاکم دا نوکر نہیں، بس رن اپݨی دا غلام ہاں۔ تساں رحیم یار خان والے سارے رن مرید وے، میں تہاݙا پیش امام۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک جی، آمین، آمین۔ جیڑھا اصلوں یار کنوارا ہے، کیا ڄاݨدے میݙے بارے۔ ہاں۔ بندہ جیݙا وی وݙا چودھری ہووے، رن ݙکھا ݙیندی ہے ݙینہہ دے تارے۔ ہاں ہاں ہاں، بے شک، حق ہے، حق ہے۔ میݙی حالت ݙیکھ کے کھلدے ہن اڄ کل دے کنوارے۔ ہاں۔ میݙے سر دے زخم گواہی ݙیسن، کل تریمت چمچا مارے۔ ہائے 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 ہائے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ اے سویرے ناشتے دے ٹائم we تساں ہک عنایت فرمائی ہے۔ میکوں ایویں سݨ جیویں پوہ رات اچ ڄٹ سݨدے کوکاں گدڑاں دیاں۔ میکوں ایویں سݨ۔ ہاں، ہاں۔ جیویں پوہ رات اچ ڄٹ سݨدے کوکاں گدڑاں دیاں۔ ہاں۔ میکوں ایویں چݨ جیویں کھسرے موت دے کھوہ چوں ٹپ مار کے پیسے چݨدے۔ میکوں ایویں وݨ جیویں روہ روہی اچ۔ ہاں۔ جیویں چن دی چٹی ݙدھ رات اچ۔ ہاں ہاں۔ جت لوک تلہارے وݨدے ہن۔ ہاں ہاں۔ میکوں ایویں رو جیویں ہک حلوے دی پلیٹ توں ناغہ تھی کے ہک مولوی ٻئے مولوی کوں ڳل لا کے روندا ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں ایویں پُݨ جیویں غزلاں سُݨ کے حاتم دیاں، کجھ مست موالی مستی وچ پُݨدے ہن ٻنہاں شہراں کوں۔ ہائے، ہائے، ہائے۔ میکوں ایویں جھُݨ جیویں رحیم یار خان دا 60 سال دا ٻڈھڑا ݙُݨ پووے اور ساہ جھُݨ پووے۔ آہا، آہا۔ واہ جی واہ۔ اے میݙا ہک نواں کلام ہے۔ میݙا اکثر ایویں دل آہدے، ہک واری سہرے پا ݙیکھاں۔ اچھا۔ ولا، ولا شوق۔ ولا، ولا شوق تھی پئے۔ میݙا اکثر ایویں دل آہدے، نصیب بدل ونڄے۔ ہک واری ولا سہرے پا ݙیکھاں۔ ہاں۔ اسمان دے جتنے تارے ہن تیݙے بوچھݨ نال سجا ݙیواں۔ آہا۔ کائنات دے پھل کل کٹھے کر تیݙے پیراں ہیٹھ وچھا ݙیواں۔ واہ سئیں واہ۔ اسمان توں چن کوں یار لہا، تیݙے چن جیہے سوہݨے مکھڑے تے میں ٹکے وانگ سجا ݙیواں۔ کیا بات۔ اکثر ایویں دل آہدے۔ ہائے، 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 ہائے۔ واہ سئیں واہ۔ ایں قوس قزح دے کل منظر تیݙے اکھیاں دے وچ پا ݙیواں۔ کائنات دے سارے پریاں کوں تیݙا در دربان کھڑا ݙیواں۔ کیا بات ہے جی، واہ۔ وت تیݙی میݙی شادی ہووے، تیکوں رشتے داراں دلہن بݨایا ہووے۔ ہاں۔ میں ڳبھرو سہرے پئی ودا ہوواں۔ اور وت ساری برادری آئی ہووے۔ آہا۔ چھوہریں سہرے ڳاون پئے۔ ہاں۔ تے مہندی ہتھاں تے لئی ہووے۔ ہائے ہائے۔ پرویز کھارے چڑھیا ہووے۔ ساری برادری آئی ہووے۔ واہ واہ۔ اور رن مریداں کوں سبق سکھا ݙیواں۔ ہاں۔ میں رو رو کے ہتھ جوڑ کے سس اپݨے کوں اوندی دھی ولا ݙیواں۔ میݙا اکثر ایویں دل آہدے۔ اے جی تساں انہاں دے ݙکھ دا اندازہ کر گھدا ہوسے کہ ݙوجھی شادی دا خواب ݙیکھ تے وی انہاں نے اختتام کیڑھی ڳالھ تے کیتے۔ سبحان اللہ، سبحان۔ اچھا سئیں، پرویز سئیں، اے ݙسیسو تساں، ماشاءاللہ تہاݙا تاں لمبا سفر ہے ڈھیر سارا ادب دا، تے کیڑھے کیڑھے علاقیاں دے وچ تساں کوں مشاعرہ پڑھݨ دا اتفاق تھئے تے کتھاں دے لوگ تساں کوں ݙاڈھا پسند کیتے، تساں کوں ڈھیر ساری محبت ݙتی؟ میں سئیں پاکستان دے اردو ادب دے وچ جتنے وݙیاں سٹیجاں ہن، جی، جی۔ تقریباً ہی اتھاں مشاعرے پڑھن۔ جی۔ اور اپݨی سرائیکی زبان پڑھن۔ واہ سئیں واہ۔ میکوں گوجرانوالے وی سٹیجاں تے سݙے، میں گوجرانوالے پڑھن، میں گجرات پڑھن، میں لاہور بے شمار پڑھن۔ ماشاءاللہ۔ پاکستان دے تقریباً جتنی ٹی وی چینل ہیں، میں ساریاں دے وچ پڑھن۔ کیا بات ہے۔ اور میں سرائیکی وچ پڑھن۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اس توں علاوہ باقی جیڑھے وݙے ساݙے سرائیکی سٹیجاں ہن مشاعرے دیاں۔ جی، جی۔ او ایں ٹائم سب توں وݙا مشاعرہ جیڑھا سرائیکی تھیندا کھڑے، او تھیندا کھڑے جنجو شریف، ضلع بکھر اچ۔ اچھا جی۔ اس توں علاوہ بزم سعد ہک ہے پئی، ضلع خوشاب اچ آندی ہے، شاہ والا جنوبی۔ اچھا۔ او وݙے مشاعرے سارے سرائیکی بیلٹ اتھاں تھیندے کھڑے۔ اچھا، ماشاءاللہ۔ ایں ٹائم یعنی کہ انہاں کوں اعزاز حاصل ہے۔ انہاں ساریاں سٹیجاں تے الحمدللہ بندہ ناچیز کوں کئی سالاں توں اعزاز حاصل ہے۔ ماشاءاللہ۔ ایویں ہی اوں علاقے دے وچ گوہر آلا تھی ڳیا۔ جی، جی۔ یا عاشق خان بزدار صاحب دا تھی ڳیا۔ جی، جی۔ اتھاں وی ساکوں اعزاز حاصل ہے کہ اساں مشاعرے پڑھے ہوئے۔ ماشاءاللہ۔ باقی اے ہے کہ پاکستان دے ہر شہر دے وچ تقریباً کراچی تک وی مشاعرے پڑھے سے۔ کتھاں دے لوگ زیادہ تہاݙے کلام توں محظوظ تھین، تہاکوں ڈھیر سارے محبتاں ملین؟ تھل علاقہ جیڑھا میں جنجو شریف ݙسی ٻیٹھاں۔ جی، جی۔ گوہر آلا ݙسی ٻیٹھاں یا خوشاب ݙسی ٻیٹھاں، شاہ والا۔ جی، جی۔ اتھوں دے لوگ رات دے 4 وڄے فجر دے تھی ونڄن، عوام ٻیٹھی رہندی ہے۔ کیا بات ہے۔ سارے شعراء کوں سݨدن، اتھوں دی عوام کوں میں ولا داد ݙینا اور او ادب کوں صحیح طریقے نال سݨدن۔ صرف میکوں وی نہیں، جتنے وی شاعر ہوون، واہ، واہ۔ ساریاں کوں سݨدن۔ وݙی ڳالھ ہے سئیں، وݙی۔ اتھاں ذوق ہے، اتھاں شوق ہے۔ جی، جی۔ تاں اتھاں باقی ساݙا لیہ تھی ڳیا، بکھر تھی ڳیا، باقی جیڑھے علاقے ساݙے رحیم یار خان تھی ڳئے، انہاں دے وچ اے ہوندا ہے بھئی جیڑھے ہݨ اچھا ہک ٻیا ہک ٹرینڈ میں ڳالھ ضرور کریساں۔ جی، جی۔ ہݨ اڄ کل دے جیڑھے وݙے شاعر ہن، جی، جی۔ او انہاں کوں او آ کے سٹیج خراب کیتی کھڑن۔ اللہ۔ او آ کے جوں آسن کوئی نہ کوئی بہانہ کر کے آسن میکوں پہلے پڑھاؤ۔ اچھا۔ میزبان دا سارا پروگرام مشاعرہ تباہ کر کے لڳے ویسن۔ ولا ٻیٹھے رہسن، لڳے نہ ویسن او۔ مشاعرہ پڑھ کے ٻیٹھے رہسن، انہاں کوں خطرہ پئے ویندے بھئی اساں ٻڈھڑے تھی ڳئے سے، ساکوں داد کتھوں ملسی؟ اوئے ہوئے ہوئے۔ ہاں، اے تاں جنہاں لوگاں کول اساں ادب دے طریقے سکھݨے ہن۔ جی، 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 جی۔ او الٹ نظام کیتی کھڑن۔ میں کہیں دا ناں نہیں چیندا۔ جی، جی۔ ترے توں چار شاعر ساݙے سرائیکی زبان دے ہن، جنہاں ہر مشاعرے تے ونڄ کے ہکو ڳاوݨا، میزبان کوں آکھو، میکوں جلدی ہے سئیں، میری ذال بیمار ہے، میرا فلاݨا بیمار ہے، فلاݨا بیمار ہے، سارا کوڑ ہوندا ہے۔ اللہ، اللہ۔ جیڑھے باقی شعراء دی واری آندی ہے، عوام کائنی ہوندی۔ جبکہ میں ہتھ جوڑ کے گزارش کریساں انہاں شعراء دے اڳے کہ اپݨے طریقے کوں تبدیل کرو، اور اوں توں بعد اے ہے کہ تساں جیڑھا نا، اے بالکل اے کم چھوڑ ݙیو۔ صحیح ڳالھ ہے۔ تہاݙے کول تاں اساں سب کجھ سکھݨا ہے۔ جی، جی۔ تہاکوں سٹیجاں تے ݙیکھ ݙیکھ تے اساں سارا کجھ کیتا ہے۔ واہ سئیں واہ۔ اڄ تساں سٹیج سیکرٹری دے نیڑے تھی ویندے وے، میکوں جلدی پڑھاؤ، میکوں جلدی ہے۔ جلدی ہے تاں وت آؤ نا، مڑی گھر ٻیٹھے رہو۔ صحیح ڳالھ ہے۔ کہیں دا پروگرام خراب نہ کرو۔ صحیح۔ میں خود ادبی میزبان ہاں، میں اے درد سمجھیناں، میں میزبان ہاں۔ ایں وجہ توں مشاعرے اڄ کل تھوڑے جئے، مثال ہے کہ کمزور تھی ویندن، اوندی وجہ ہے کہ شاعراں کوں تعاون کرݨا چاہیدا ہے۔ اے تاں سئیں تہاݙا ٻہوں اچھا مشورہ ہے۔ اچھا، ہک ٻی ڳالھ کہ اڄ دے موجودہ دور دے وچ جیڑھے اپݨے سرائیکی وسیب دے شاعر ہن، انہاں دے وچوں تساں کیا سمجھدو یا تساں کیڑھے شاعر کنوں متاثر ہو اور تساں سمجھدو کہ اساݙے سرائیکی وسیب دا، سرائیکی ادب دا ٻہوں وݙا سرمایہ ہن ایں موجودہ دور دے وچ؟ جی ہاں، بالکل۔ اساݙے دوستیں کوں ݙسیسو تاکہ تہاݙے ہیں پیغام دے نال جنہاں شاعریں توں عوام واقف کینی، چلو انہاں دا ناں انہاں تک پڄ ویسے اور اساں انشاءاللہ انہاں دے کلام وی پہلی ڳالھ ہے کہ وݙے شاعر جیڑھے ودن، انہاں دے وچ عصمت گرمانی صاحب ہن۔ اچھا، ماشاءاللہ۔ جمشید نشاد صاحب ہن۔ جی، جی، جی۔ اس توں بعد مظہر نیازی صاحب ہن۔ اچھا، صحیح۔ زیادہ متاثر اے پراݨے شاعر ہن۔ جی، جی۔ نویں نوجوان جیڑھی وی نسل لکھدی پئی ہے، ساݙے اپݨے علاقے دے ضلع لیہ دا اچھا شاعر ہے جاوید قاصر بھٹہ۔ جی، جی۔ سوہݨی غزل لکھدے۔ واہ سئیں واہ۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے کہ ایویں اگر میں تہاݙے علاقے چ آواں، جی، جی۔ عدیل بخاری صاحب ہن، آذر بخاری صاحب ہن، واہ سئیں۔ ڈاکٹر سرما صاحب ہن۔ واہ سئیں واہ۔ اور اے ہک ٻہوں وݙا ادب دا کم کریندے پئے۔ کیا بات ہے۔ کم توں علاوہ انہاں دی شاعری جیڑھی ہے، او سوشل میڈیا تے کھڑی ہے تھئی۔ واہ سئیں واہ۔ چوتھی جیڑھی ڳالھ ہے، او اے کہ ساݙے ہک بزرگ شاعر ہن، استاد مرید تسلیم صاحب ہوݨاں جنجو شریف دے ہن۔ جی، جی۔ او سوہݨا کلام لکھدن۔ جی، جی۔ سید قلب عباس شاہ صاحب ہن، پروفیسر صاحب، سوہݨا کلام لکھدن۔ واہ سئیں واہ۔ کاظم حسین کاظم صاحب ہن، اچھا کلام لکھدن۔ واہ سئیں واہ۔ اور میݙے ہی گھر دا چھپر ہے جیڑھا پورے سرائیکی دا، او ہے ڈاکٹر اشو لال فقیر۔ واہ سئیں واہ۔ ٹھیک ہے۔ میݙے ہمسائے وی ہن۔ ٻہوں وݙا ناں ہے سئیں سرائیکی۔ ٹھیک ہے، ٻہوں وݙا ناں ہے۔ جی، جی۔ تاں انہاں دی جیڑھی شاعری ہے، او میکوں ساری زندگی پسند آئی ہے۔ جی، جی۔ منشی منظور صاحب دا کلام ساری زندگی پسند ہے۔ واہ سئیں۔ انہاں دا بیٹا ذیشان منظور ہے، سوہݨا لکھدا پئے نوجوان طبقے دے وچ۔ جی، جی۔ او ساکوں ڈھیر سارا پسند ہے۔ کیا بات ہے۔ ایویں ہک ساݙا یونس بزدار صاحب ہے، اوندا اردو دا ہک شعر ہے، مجھ سے امی رو رو کر یہ کہتی تھی، ہاں، ہاں۔ لنٹر کی ایجاد سے پہلے گھر میں چڑیا رہتی تھی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا انہاں شاعراں کوں کوئی نہ مرݨ ݙیسی، صحیح۔ شاعر دنیا توں ٹر ویسی، واہ، واہ۔ اے لفظ زندہ رہسن۔ اچھا پرویز سئیں، تساں ماشاءاللہ ٻہوں وݙا ادبی سفر طے کیتے۔ تہاݙی زندگی دا کوئی یادگار واقعہ، کوئی تساں جیں کنوں جیڑھا ہے تساں کوئی بھلدا نہ ہووے؟ ہاں جی پروفیسر صاحب، او ایویں ہے کہ ڈیوو کمپنی پاکستان دی، کوریا دی ہے، جیڑھی اصل ڈیوو کمپنی ہے۔ اچھا جی۔ تاں انہاں دے وچ جیڑھے مسافر ٻہندے ہن، باقاعدہ او سامݨے LCD لڳی ہوندی ہے۔ جی، جی۔ او محظوظ تھیندے ہن، اوندے وچ مختلف خاکے او لئی پئے ہوندے ہن سکرین تے۔ جی، جی۔ تاں میݙے علم وچ کائنی کہ انہاں میکوں لیٹر بھیجا ہے، اس توں بعد اڄ توں 4 سال پہلے۔ اچھا جی۔ ولا میں ڳیوم لاہور انہاں دے ہیڈ آفس وچ۔ جی، جی۔ انہاں میکوں مثال ہے کہ اوں نظم دا، سرائیکی نظم دا اعزازیہ ہݨ وی 1690 روپے ہر مہینے ݙیندن۔ اچھا، اور مہینے دے وچ ݙو جیڑھے نا سفر میں پورے پاکستان وچ کتھائیں وی ڈیوو واسطے فری کرینا پیا۔ کیا بات ہے، کیا بات۔ اور انہاں دی کوئی لمٹ کائنی، کجھ سالاں دے بس او حالے چلدا کھڑے۔ ہاں، ہاں۔ او نظم دے ہک دفعہ میں تہاݙے رحیم یار خان آیا اتھے مشاعرہ پڑھݨ۔ اچھا جی۔ تے تہاݙا سخن سفیر تے احباب گل دا۔ جی، جی۔ میں واپس ویندا پیا ہامی تے او میکوں اتھائیں انہاں عملے پہچاݨ گھدے۔ اچھا جی۔ تاں میں آپ وی ݙیہدا ٻیٹھا کہ نظم میݙی لڳی کھڑی ہے، راجی راجی کٹیا، میکوں میݙی ذال ہے، ساری کتی لال ہے، ساری کتی لال ہے۔ اچھا۔ تاں اتھائیں ولا مائیک تے او جیڑھی ایئر ہوسٹس ہوندی ہے، او اعلان کر ݙتا، ہاں، کہ ناظرین، ہم آپ کو ایک ایسی شخصیت سے ملانا چاہتے ہیں، جی۔ پہلے آپ ان کا یہ کلپ ملاحظہ کیجیے۔ او میݙا کلپ لا ݙتو نے، او میں ݙیہدا ٻیٹھا، تے انہاں میکوں پہچاݨ گھدا عملے والے۔ ہاں۔ او سارے سواریاں جیڑھیاں ہیں ݙیکھݨ پئے ڳئے میݙو۔ ہاں۔ تاں انہاں ولا پوری نظم سݨ کے سواریاں آکھیا بھئی ہݨ ساݙی خواہش ہے کہ او تاں ویڈیو ہے تے ہݨ حضرت صاحب آ، مولانا صاحب آ ساکوں لائیو سݨاوے۔ لائیو سݨاوے۔ کیا بات ہے۔ تاں او میں ترے دفعہ نظم، ہاں۔ مثال ہے ملتان ویندا پیا ہامی، ترے دفعہ رحیم یار خان توں گھن کے ملتان تک انہاں میکوں سݨی۔ تے ہک دفعہ ساکوں سݨیسو۔ اور اتھاں راہ دے وچ ریسٹ جیڑھے کیتوسے، انہاں میکوں اپݨے کھاݨا کٹھے کھوایا۔ اچھا۔ مقصد ہے کہ ولا ڈیمو دی وی جیڑھی خدمت کیتی، او نظم ہے۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ سبحان اللہ۔ واہ جی واہ۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ ہاں۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی، لک لک فون تے ڳالھیں جو کریندا ہئی، اڄ اوہو عاشق نشتر ہسپتال۔ ہائے، ہائے، ہائے۔ ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ واہ جی واہ۔ ترائے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن۔ اوئے ہوئے ہوئے۔ حلالے آلے مولوی کیتے ہر شے حلال اے۔ ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ واہ۔ حفیظ بھائی، صحیح۔ میݙے نال لوگو تریمت پیار ڈھیر کریندی اے۔ آیا، واہ جی واہ۔ ثبوت حاضر اے، ٻچہ ہک نابالغ اے، ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ واہ جی واہ۔ سس گھر آوے تاں کھاݨے ڈھیر پکدن۔ ہاں۔ سالے گھر آون تاں کھاݨے ڈھیر پکدن۔ جی ہاں۔ میݙے سارے کنبے کیتے دھوتی موری دال اے۔ ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ حفیظ بھائی، تہاکوں تاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ واہ۔ میں پرویز کوں پورا 20واں سال اے۔ ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ واہ۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے۔ آہا۔ ساری ختی لال اے، ساری ختی لال اے۔ کیا بات ہے، کیا بات ہے پرویز سئیں، اے چھڑی تساں کلھیں دا ݙکھ کائنی۔ تے اے سارے جتنے وی دوست ݙیکھدے ٻیٹھن، امید ہے کہ 90% جیڑھے نا او مستفید تھئے ہوسن اور انہاں دا ڈھیر سارا بار دل دا ہلکا تھیا ہوسے تہاݙے اے ݙکھ سݨ تے۔ جی ہاں، پیٹی بھرا ہر ضلع چ ہوندے، لاہور وچ وی ڈھیر حوصلہ افزائی کریندے۔ ٻہوں ڈھیر ساری حوصلہ افزائی کریندے۔ جی ہاں، ٻہوں ڈھیر ساری۔ انہاں دا ایہو ݙکھ ہے جیڑھا چار دیواری چ تھیندا پئے۔ ہاں، ہاں۔ ایندے بارے کوئی احتجاج کائنی، کوئی سڑکاں تے نہیں جا سڳدا۔ اساں ہیں، اساں ہر دی آواز اٹھیندے ودے سے۔ واہ، واہ۔ کہ اے جیڑھا نا رن مریدی ٻہوں اچھا پیشہ ہے پیا۔ سبحان اللہ۔ ایکوں جتنا تساں، مقصد ہے کہ ودھیسو، اے ثواب وی ہے تے اے محبتاں وی ونڈیندے۔ او سئیں، میں، ممتاز مفتی اردو ادب دا ٻہوں وݙا ناں ہے۔ انہاں نے اپݨی کتاب تلاش دے وچ ڳالھ لکھی کہ یار، میں آکھیا ݙاڈھا پریشان رہندا ہم۔ تے ہک ݙیہاڑے میکوں ہک دوست نے آکھیا کہ یار، تیکوں میں ہک ایجھا فارمولا نہ ݙساں جو تیرے واسطے اے دنیا وی جنت بݨ ونڄے۔ میں آکھیا، ہاں یار، ݙسو۔ او آکھے جی ایویں ہے جو اڄ توں بعد ذال تیݙی تیکوں جو آکھے، تیں آکھݨا ہے جی۔ بس۔ میں آکھیا، یار، اے ایندے نال جنت کیویں بݨ ویسی؟ آکھیا، یار، توں کر تے تاں ݙیکھ۔ آکھے جی، الحمدللہ، ہݨ 30 سال تھی ڳئے اساں جنت وچ رہندے۔ جی ہاں جی، اے کوئی شک والی ڳالھ۔ سئیں، پرویز منیر سئیں، ٻہوں چس آئی ہے، ٻہوں لطف ہے۔ تہاݙی سوہݨی گفتگو وی سݨی سے، تہاݙی مزاحیہ تے سنجیدہ شاعری وی سݨی سے، اور اے تہاݙی مہربانی ہے کہ تساں ساکوں ٹائم عنایت کیتے۔ انشاءاللہ دوستو، ایندا جیڑھا ایں پروگرام دا ڳالھ مہاڑ دا جیڑھا اے سلسلہ ہے، انشاءاللہ جاری رہسے، اور تساں کوں اساں ایں طرح دے سوہݨے سوہݨے اور اچھے اچھے سرائیکی وسیب دے شاعریں نال ملویسوں وی سہی اور انہاں دا سوہݨا کلام وی سݨویسوں۔ منیر سئیں، تہاݙا ٻہوں شکریہ ہک دفعہ ولا۔ ول انشاءاللہ تشریف گھن امسوں تو ول تہاݙے نال دوبارہ کوئی پروگرام رکھسوں۔ دوستو، انشاءاللہ ملدے ہیں ول اڳلے پروگرام وچ۔ خدا حافظ۔